Бетанафус бо Зарнигори Рустам. Айсони дил, бори дигар ба ма шумо салом ва дуруд мегӯем. Барномаи Бетанафус аст ва ин лаҳза чуно мешавад ба шумо ман Зарнигори Рустам. Ва чун шо мегузашта дар саҳифаҳои иҷтимоӣ радиои Ҳамсадо, Facebook, Instagram барои шумо иттилоъ дода будем. Имрӯз мо дар доираи барномаи Бетанафус меҳмон дорем, яке аз чеҳраҳои шинохтаи санъати эстрадии тоҷик, ҳунарпешаи маҳбуб, дӯстдошта ва сарояндаи шинохтаи тоҷик Нигора Холова дар меҳмонии мо қарор доранд. Шуморо ба радиои Ҳамсадо самимона хушомадед мегӯем. Ташаккури зиёд. Дидед, ана ин бо дархост ва пешниҳоди мухлисони хеле зиёди шумо, ки дар аллакай чандин барномаҳои мо хоҳиш мекунанд, ки Нигора Холова бошанд дар эфири шумо, то ки як суҳбати самимӣ дошта бошем. Бо пешниҳоди ҳаводорони таронаҳои ҷаззоби шумо имрӯз дар меҳмонии мо қарор доред. Аз ҳузуратон хеле шодем ва сипос барои таваҷҷӯҳ, барои он ки фурсати худро ҷудо кардед ва барҳол имрӯз миясар аст ба мо, ки ҳамроҳи шумо ҳам суҳбатем. Ташаккури зиёд. Ман низ бисёр шод ҳастам аз даъвати шумо. Зинда бошед. Ташаккур. Синда бошед. Хуб, Нигора, имрӯзҳо дар ҳаёти муқаррарӣ, дар ҳаёти эҷодӣ бо чӣ корҳо банд ҳастед? Албатта эҷодкор бо эҷод машғул аст. Аз пайи эҷод ҳастем доимо. Аз пайи хидмати мардум? Бале. Дар чорабини маракаҳо? Дар маҳфилҳо ҳастем, дар байни мардум ҳастем. Ба фикрам, нисбати дигарҳо хеле зиёд фаъол шумо ҳастед дар чорабиниҳо? Шояд. Дар чи мебинед вашу? Дар аз таронаҳои бисёр шух иборат будани репертуари эҷодиятон медонед? Шояд дар ин бошед. Таронаҳои чун мо мебинем, таронаҳое ки оҳанги оҳиста дошта бошанд, ё гӯем матне ки инсонро ба як эҳсоси каме ғамгин барад, хеле кам аст. Ин аз чӣ далолат медиҳад? Яъне дар зиндагӣ бениҳоят таронаҳои шухро дӯст медоред, ё ки сабаб дар чӣ бошад? Сабаб дар он аст, ки дар азбаски ҳозир гуфтем, дар маҳфилҳои мардум ҳастем, мардум бисёр ҳамин сурҳои шухро меписанданд, талаб мекунанд, ки шух бихон, ки мо бирақсем, ё ки ин хелхе. Баъд ҳамин хоҳишҳои мардумро нигоҳ кардам, ҳаст таронае ки ба ҳаёту зиндагии худи шумо дахолати бевоста дошта бошад. Мегӯянд ки ҳунарманд як имконияти беҳтарин дорад нисбати дигарон. Метавонад ки дар сурудҳояш ҳарфи дилаш, садои дилашро ба тарона табдил диҳад, бисарояд. Аслан мегӯянд ки нафаре ки дард надорад, таронаҳояш таъсирбахш намешаванд, ки ба дили мардум раҳ намеёбанд. Шумо ба ҳамин ақида чӣ фикр доред ва кадом таронаи худро бо боварии комил гуфта метавонед, ки ба зиндагии худатон бевоста дахл дорад? Расти акнун ҳамаи таронаҳоям не, баъзе таронаҳо буд, ки дар зиндагии ман камтар дахл дошта бошанд. Кам дахл дошта? Лекин бисёр таронаҳои ман не, дар зиндагии ман дахл надоранд. Дахл надоранд. Ҳамаш танҳо бо хоҳиши ҳамон ҳаводорон, мардуме ки шуморо гӯш мекунад, бо хоҳише ки худам ба худам писанд ояд, сароям. Сурудои шухро дӯст медоред? Бале. Беҳтарин. Хуб, дар саҳифаи телеграмии мо як нафар шунаванда навиштанд, Шаҳноза, мегӯянд ки аз дидори шумо, шунидани шумо аз радиои Ҳамсадо шод ҳастем. Нигора бону, хуш омадед, ман мухлиси ашадии шумо ҳастам. Агар имкон бошад, суруди Шамолакро бисёр мехоҳам, ки каме бо садои зинда сароед. Гуфта истодан? Албатта, чаро не. Хуб, азизони дил, албатта имрӯз сароянда дар хидмати шумо ҳастанд ва кӯшиш мекунанд то қадри имкон албатта хоҳишҳои шуморо ба назар гиранд ва ёдовар мешавем, ки нахустин маротиба бо садои зинда дар доираи барномаи Бетанафус барои шумо месароянд Нигора Холова. Баромад.
شمالک شیده هوا آمده رهی بالا یک جوانی خوش سیما به سلام و به سراغه هر جا روون پشی راهه فقط حالش پرس و پاسه و دیلا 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 چشم نمیگیره ای ما و دیلا به مشکلا نامی مرا کرده پیدا همه جا بروی لبها سرمه مانده در بلا عجیب بهترین ترونه اصلا یکی از هم ترونه های شوخ یکی از ترونه های پرمحتوا از تولیدی پیدایشی همین سرود میفتید که این متنش ایجادی کی است اوهنگش از کی است چخیل همین سرود به میون اومد عموما اوهنگ این ترونه از مردم ایران هست موسیقی ایران تبور است و متن سرود از کی از شاعر رجا احمد همکاری میکنید بله همکاری میکردیم همین ترانه رو همین شعر رو نویسته داده بود اوهنگ یعنی از اوهنگ سوزانی ایران بله شده است نگورا وقتی که با نویسندگان همکاری میکنید و روی انتخابی متن با اوهنگ چیزی پیشنهاد میکنند و شما میخواید که بعضی چیزها سخنها رو در اون تغییر دهید همین گونه هم شده است؟ اگر محکوم نباشد بله میشود الهام ایجادی کدوم وقت میگوید؟ کدوم وقت نگوره با خود است در دنیای خود است و با سرش یک فکر میگوید که آنا حوزیر باید همین یک سرود ایجاد کنم میشود همین خیل حالت؟ میشود یک اون چیز الهام میبخشد؟ بله اون وقت الهام میبخشد تنها هستم تنها با خودم آرامی هست بله آرامی هست هوای تازه در بعد الهام بیاد که ایجاد شود یکم چی در حال با تماس و ایجاد کرون می شود تمام لازمی خیلی اصلا در ایجادی ترانه ها چون ما می دونیم که شما از اویله هنرمند و برادری شما نیست یکی از چهره‌های شناخته صنعت تاجیک سروش خولف هنگامی افریدن یا که وقتی در دل شما نیتی افریدن ترانه پیدا می شود مراجعه می کنید یکون کمک دستگیری که یک سرود نو به میان آید همکاری زیچ است با برادرتون؟ بله بسیارتر همین لحظه که همکاری میخوام ایجاد و بسیار با برادرم مسلحت کده بعد کار میکنه میشود که اون کس هم به شما مراجعه کنند در فریدن یکون ترونه یکون فکری خود رو پیشنهاد کنند نمیشود این خیلی اون کس خودش وای میکنند خودشون ایجاد میکنند خوب ترونه وقتی که اموده می شود یکمین نفری که سرود شما رو گوش میکند با کی باور میکنید همون چیزی که حالا برای شنونده نیست برای خود شما است البته با مادر جانم مادرتون چکار هستند؟ مادرم خونشین هستند اول در جوانی معلمه بودند درسی ماتماتیکا اوه فنی بله. مشکل بله ماتماتیکا بودند بعد از بس که من بیمار بودم بیمار شدم از پای من شد ارزوهای خود رو یک طرف موند از پای طبابتی من شد همون ارزوهای خود رو مدرتون قربانی حیات بله. خوشبختانه شما کردند از پای من شد یعنی که در مکتب شما از فنی ماتماتیکا باوی پنج میگرفتید فقط یا که دوست نمی داشتید فقط روسا شوید چار میگرفتید ارزو میکردید که در جای آینده تحصیل کنید که از رقم ها نشون نباشد بله نکن من خیلی خوندن خیلی باید زاق دارم فنی دوست داشتهتون کدام بود؟ زبان زبانی تاجیکی بله توزیرم همه خیلی است بله تحصیل کرده کدام دانشگاه هستید؟ کسیواتوری برحال صاحبی معلوماتی کسبی امروزه خود هستید البته بهترین خب از اون ادامه میدیم ادامه برنامه بی‌تنفس است پیوست شوید من بوریدگاری دوبار میشم که شما میتونید شکلی پوره صحبتی ما رو پس از وقتی معین در صفحه یوتیوبی رادیو همصدا یعنی همصدا اف ام تماشا کرده میتوانید
Нигура, ба ғайр аз он ки гӯем оромиро дӯст медоред, ин барои ба фикрам ҳар зан муҳим аст. Ба ғайр аз он ки месароед, боз ягон машғулияти дӯст дошта доред ки дар вақти холигӣ дар хона будан ба ҳамон кор машғул мешавед, шояд ягон чиз тамошо мекунед, шояд медӯзед, мебофед, мехонед, ё бозам месароед? вақтҳои холигӣ ёбам, баъд китоб. Китоб мехонед. Дӯст медорам. Чи гуна китобҳо аслан барои шумо писанд аст? Чи гуна дар бораи чӣ бошад? Чашмам афтад. Дар чашматон фарқе надорад. Дӯст медоред китобро. Китоб туҳфа гирифтаед? Бале, аз шоир. Аз шоирон. Аз кадом шоир? Хай, мешад ки дар маҳфилҳо баъзе шоирон мебиянд ки мана китоби мо ҳаст нав. Медонанд ки Нигора ба як сумна мепартояд, мехонад. Мехонад, гуфта ва туфа мекунанд. Албатта қабул карда мехонам. Беҳтарин. Худро кадбону гуфта метавонед? Кам-кам. Кам-кам. Кадом аст он хӯроке ки шумо ба як хоҳиши баланди худатон дар хона тайёр мекунед бо меҳр? Ошипалов. Ошипалов. Шуморо метавон гуфта пазандаи моҳири ошипалав? Акӯ пазандаи моҳир нестаму, хай мепазам. Мепазед? Бале. Чен худам, чен метонистаги. Чӣ тавре ки шумо аз дастатон меояд? Беҳтарин. Дар кадом намуди либос бароятон қулай ва бароҳат аст дар ҳаёти ҳаррӯза, агар мо саҳнаро ба инобат нагирем? Чӣ тавре ки ба ман зебат, агар зебат ба ман мепушам. Шудааст ки масалан як либоси ки барои шумо аст, барои ягон чорабини аст, ба шумо хеле писанд омад, лекин ким гуҷояш бисёр кушодтар гуфтед, ҳамин ҷояш барои чӣ маҳкам нест охир? Шудааст? Шудааст ки харидорӣ кардед, боз онро аз болаш кор кард кардед? Чанд бор шудаги? Интихоби либосҳои саҳнавии шумо ба маслиҳати ки аст аслан? Аслан, албатта бо модарҷонам. Ба фикри шумо Нигора либос бояд ба суруд, ба моҳияти он мувофиқат кунад ё на? Албатта. Масалан, суруд миллӣ бошаду ату куртад вай бошад. Мувофиқ нест. Мувофиқ намешавад. Агар ки мисол сурудҳои эстради хони ва куртад миллӣ бошад, инам мувофиқ намешавад. Барои ҳамин нигоҳ карда сурудҳоя мувофиқат кардан дар кор. Ба либос? Бале. Бале, либосҳои шумо мо мебинем, чун таронаҳои шумо бисёр рақсӣ аст, як оҳанги ба худхоси миллӣ дорад ва либосҳо ҳам ба ҳамон хеле мувофиқ аст. Мегӯянд кӯшиш мекунем ки он хеле бошад. Зинда бошед. Бале, мегӯянд ки мардум ки худ аз табақаи оддитарин аст, оддият ва хуксориро дар ҳунарманд бештар қадр мекунад, меписандад. Шояд барои ҳаминам бисёр шуморо писанданд ки бо либосҳои бисёртар миллӣ рӯй саҳна меоед. Бале, бисёр ҳастанд мухлисое ки ба сари либос кор мегиранд. Либосҳои хуб мепӯшӣ ба мо писанд аст. حتی در شبکه‌های اجتماعی هم می‌نویسم، می‌خونم بعضی وقت. توجه میکنید. بله. بسیار سرانده مثلا در صفحه اجتماعی خود یکون نوار اکس ها میمونند. زیر اون رو میبینید کمینتاری ها یعنی محبت ها خیلی زیاد است. لیکن یکون جواب نیست از خود هنرمند. شما با اونها توجه میکنید، جواب میدید. چون نمیشود بعد حالتی که به اهمیتی میکنند. گفتم کسی بعضی وقت بعضن بعضی وقت که اگر امکانیت باشد جواب میدهم، اما بعضی وقت وقت هم نباشد یا که مشغول باشد، اگر مشغول باشم نمیشه. نمیشود. بهترین نیگورا بود در زمانی در گذشته اومد در زندگی شما با انجام دادنی کدوم یک کار جرأت نکردید و امروز میگوید که بهوده من همین کارو نکردم، باید جرأت در خود پیدا میکردم. بودم این خیلی حالت فکر کردن در کار کدام حالت بود نمیدونم، شاید که بود شاید که نبود. فکر کردن در کار خوب
از همه لحظه عجایب که زمان هنگامی با نوارگیری کدام یک کلیپ با ترانه با شما روی داده بود، مثلا همش موافق سناریو بود، خوب رفته ایستاده بود، لیکن یکون کیم کدام حالت شد که برای شما غری چشم داشت بود، شما باید از اون حالت براید بود در کلیپ وقتی به نوارگیری شده است، یکون حالتی خندوور عجایب غری و دی یکی مشکل برای شما؟ بله، امین سرودی یک تا برای بودیم در برای ملکی درواز. خودی درواز رفته بودیم دهی درواز. کدام فصل بودن؟ فصل توبیستان، گرم بود. توبیستان. بله، بعد امجا باید ما یک کوه با می برامدیم. یک کوهی بلند بود از امجا باید ما همو وای کوه می برامدیم. کوهی بلند باید باروید. امجا با مشین، ماشینی بلند کتیم خیلی بر اومدیم که ترسیدم. سی ترس. فکر کردم که از زیرمی افتاد ماشین. با پویون. بله. اما ترسیدم. ترسیدید. دیگر همش خوب گذشت و خیر؟ بله، بعد خوب گذشت. از بلندی می ترسیدنی؟ نه. بله. می ترسید. از چی می ترسید در زندگی؟ از چی؟ با فکرم بسیار است. با فکر فرو رفت. از ترس. می ترسم که خیلی در زندگی شاید یکم نوبروری ها شود، می ترسید. بله، تمام. از نوبروری می ترسید؟ بله. اومان در حالت مشکل چی هست که طبی و شما رو می تواند تغییر دهد؟ چی به شما قوت می بخشد، نیرو می بخشد که باز زندگی رو با امید، با محبت دوام دهید، باز ایجاد کنید در حالت غمگینی، چشم رو روحان روح بلند میکند؟ البته صحبت با مادر جانم. با مادر جانتون. همیشه در براتون هستن. اگر صحبت کنه و کنه دل برداری میکنه، مثل خیلی زندگی وای دارد. البته. مشکلی ها آید میگوین که همش نغز میشه، دل برداری میشه و البته که همه این مشکلی ها پسی سر میشد بعدی صحبت با مادر جان. خود رو سبک احساس میکنید؟ بله، البته. با فکر شما برای سروینده مخصوصا زن، همین کسب چی جهت های مثبت و منفی دارد؟ کدام جهت هایش خوب است و کدام جهت هایش برای زن مشکلی دارد؟ همین سوهایی سرویندگی از نگاه شما. جهت خوبش این است که مخلصان اگر خوب پذیروی کنن، سرودت خوب براید که نقص قبول شود، زاخت بیاید، خیلی خوب است، به نهایت به من پسند است. نخوبیش در این است که شبهای بخوبی ایجادی چخل از همین کاری هنرمند فقط ایجاد کردن، بعضی وقت شاید دشواری میشه. با زندگی مقرری یک زن کسبی سروینده داشتن مشکل است؟ اگر فرزند داشتم مثل نگاه بینی فرزندم کاری آسان نه. بله. مثلا بعد ایجادیات کمتر مشکل می شود. مشکل می شود، یعنی دور دشواری. بله. از این جهت. بله. برای مرد آسان است؟ البته. برای مردم فکر میکنم خیلی آسان است. من از مثال از برادر من که فرزند دارد با فرقش نیست. نه، مثلا خیلی زن همسرش نگاه میکند این کاری مردک چقدر بیرون از خونه سبکتر است. چه زن برای سروینده زن پیش از همه چیگونه خصلت ها رو داشتن مهم است؟ البته خصلت هایی که خوکسار بودن، مهربان بودن، با مخلصون وقت پیدا کردن. بله. با اونها جواب دادن. برای سنتکارین در کار است. برای یک زنی عادی مهربان بودن در کار است، خوکساری و خیر. بهترین. خوب، در اینجا بوز یک پیامک دیگر اصلا زیاد هستند. نرگیس می نویسند: درود با شما نیگورا، صدایتون خسته
набушад. Ман мехостам ки ҳамин лаза ягон таронаи худро ба шакли зинда месароидед. ҳамаи таронаҳои шуморо гӯш мекунам ҳамеша. Навишта Наргиз. Ташаккури зиёд, албатта, чаро на. امروز ما برای همین اومدیم. بله. آواز ها رو جور کرده تیاری خوب دیدم. اینک از اونی دیل برای شما با صدای زنده نیگورا خولوه در رادیو همصدو. مرمت. با چشمانت قسم، با چشمانت قسم تو را کی دارم؟ همان ابرم که هر جای نبارم بخوان از چشمی من بخوان از چشمی من که تا همیشه فدای آن دلی شیدای یارم با چشمانت قسم با چشمانت قسم که بی‌گناهم همان ابرم که هر جای نبارم بخوان از چشمی من ای بخوان از چشمی من که تا همیشه فدای آن دلی شیدای یارم زنده بوشید نیگورا صدایتون خسته نبوشد اومن در کودکی چیگونه میگویند مدارتون شاید در خاطر دارید در کودکیتون چیگونه دخترچه بودید از اوغوز همین گونه دختری آروم طبیعت بودید یا که برعکس شوخ بودید در خردسالیتون برعکس شوخ بودم شوخ بودید بله. عجوی کودکی من هم خیلی شوخ بودم میگویند اگل از آروم مدارتون بله نمیگویم بعد دریاد خودم هم هست هست بله شوخ بودم چکور میکردید؟ خیلی کتی و همین همسالان هم بسیار جنگ میکردم آها عجویب و یا خیلی کودک ها وای بودم از بس که من وای بودم بیمار بودم خوب من را هیچی نمیگفتن همه شو توخد میکردم همه برا لطف کوب کدم میگذاشتم از فرصت استفاده بودم از همه امکانیاتو استفاده می بردید همه خیلی دختری شوخ بودید بله عجیبم همه اون شوخی کجا رفت با فکری شما با کودکی رفت کلان شدم بعد هم خیلی یکی آروم طبیعت شدید آروم طبیعت شدید ارزوی کودکی شما که با فکری شما تو حالی عملی نشده است هستم این خیلی ارزو همین یک ارزو داشتم که صنعتکاری خوب شوم نکنم این ارزویم گرچنده که اگر خوبی بعدم که با ارزویی که میخواستم نشده باشم که صنعتکار شدم شدید به هر حال بله بهترین میگویند ارزوی نیک دوشتن نیمی دولت است مونیز شدیم به هر حال با ارزوی خود رسیدید میباد همه ارزوی باقی مونده شما نیست جمعه عمل پوشد اینک دختره که شوخ نیگوره در کودکی در خردسالی از مکتب از درس ها میگریختید نمیگریختید دوست میداشتید دوستم نمیداشتم که نمیگریختم قبول بودید از این جد بله ممکن شاید که مادرم هم معلمه بود شاید با خاطری مادرتون همین باشد دیگران شما رو توقف میکردن شما با خاطری مادرتون بله عجیب است اومن وضعیتی نقلای یا خنداوری هست در اینقدر گویم سالی صنعتکاری شما در یکون کانسر چوتوی یکون چوره بینی مرکه هست یکون حالتی که وقتی در تنهایی میشینید با خاطرتون میبیاد و خندتون میبیاد هستم این گونه اولاد هستم خیلی وای اولادو بله هستو اکن گفتی گپ همه این رو که گپ زنه برنامه تمام میشه هست میتونید گفته یکون تشو رسیگا اکو حوزی یاد ندارم کدومش که خانداری باید باشد از همه توفه غیر یا دیکی از مخلصتون گرفته بوده در یاد دارید در کودکی من توفه بسیار میگرفتم از مخلصان چخل از همسین سال خودت کودک ها بله. توفه بسیار میاوردن این برای تو نیگورا جان بسیار چیزا بودم این چیزای کودکی
یعنی کودکان نسبتی کلونسولون در تقدیم کردن تحفه سخاوتمندتر نه کودک بودن خوب هستن فقط تحفه میگیری بله شده است که این شنوندگان عزیز با شما که مخلصان کلونسول و گویم برای چی به اهمیتن چون الهام بخشی هر یک هنرمند یک توجهی کوچک است با فکرم اهمیت نیستن که اگه توفه های کالونی هست نکه آها. از کودکو بایتر از زوق تر بهترین است بله. هست اگون توفه کودکی که تو امروز هست در خونه شما بله بعضی هاش هست هست که از سوینیر هست از آبی شیشه سختگی هست یکون بای هست میبینید یکی میبینم کودکی تون باز بخاطر بله. میرسد بله از چند سالگی در روی صحنه کسبی هستید؟ از 11 سالگی از 11 سالگی سال 2001 سال بهترین خوب اگر ما میدونیم که شما صاحبی دخترچه زیبو هستید اگر در آینده کسبی شما رو انتخاب کند فرزندتون اجازت میدادید؟ مایلش اگر که استعدادی خوب داشته باشد البته روزگی میدادید بله. دستگیری میکردید بهترین خوب ازونی دیلی دوما دارد برنامه بیتنفوس و این لحظه مو یک ترونه زیبا رو از خودی هنر پیشه در شکلی پورا برای شما پخش میگردونیم از رادیو همسادو موجی مرو پیگیر بوشید رسو تو ساعتی 14 با شما و در خدمتی شما خواهیم بود بیتنفوس با زرنگاری رستم عزیزانی دیل بارو دیگر با همه شما درود برنامه بیتنفوس مستقیمان ادامه دارد بارو دیگر خاطر رسان میشیم امروز در مهمونی ما قرار دارند که از سراینده محبوب و شنوخته تاجیک نیگورا خالوه بارو دیگر شما رو به استودیای رادیو همسادو خوش آمدید میگویم شکر زیاد از صحبت ما خسته نشدید نه البته خب ایزون اینجا ما پیامک های شما رو در صفحه تلگرام کوشش میکنیم تو قدر امکان اونها رو قرائت سازیم یک نفر بونم دیلنگیز می نویسند السلام علیکم به مهمونی شما سراینده بنیاد خوکسور پسندیده و دوست داشته من از کودکی سرودای شما رو گوش میکنم من میخواستم که با صدای زنده ترانه ملکی درواز رو کمی بوشد هم بو صدای خود می سرویده تشکر به شما پیشکی سعادت زندگی خواهانم نوشتن دلنگیز ملکی درواز با صدای زنده از نیگورا خولوا برای شما مرمت ملکی درواز عجب جایی تماشا دارد یاری دروازی عجب ناز خیالا دارد درواز روی بیرو چیز با وطنی بهترین زنده باشید نیگورا وقتی که ترونه ایجاد شد برای چی مخصوصا ملکی درواز همین منطقه پیشنیاد از کی بود و یا این یکون سبب یا تاریخ خود رو دارد بله این از صادق خالوف در توی ها در محفل ها می سرایدن خب. با من چقدر که همین آهنگ پیسند اومد بله بعد کورد کارت کردیم همین سرود رو از اون کس ما گفتیم که من میخونم خواهش کردم روزی شدن بعد کورد کارت کرده شعری که خیرندش بعد دادیم خوب نویستن از نو کرده خوندیم خوندید بسیار یک ترانه زیبو است ترانه رقصی است ترانه خیلی یک گوش کردنی و شنیدنی یکان عادتی کودکیتون رو تو با امروز دارید نیگورا؟ عادتی کودکی یکان عملی هست که کوچکترین است همون عمل رو حال هم میکنید؟ بله هست چیگونه است؟ چی عادت هستید؟ نمیگویم نکن هست لیکن هست هست از کودکی خندوبر هست هست چگونه عادت ها هست در شما اومد در زندگیتون یک سبوکی میورد کدوم یک خصلت های خود رو در خودتون میپسندید درستی که یکم خصلت خود رو من نمیپسندم بدیلم نیست بدیلتون نیست چی هست بون بدیلتون نیست همه چیز همه چیز سخت گیر هستید نسبتی خود
همچون شخصیت؟ نه، به فکرم نه. سختگیر نیستید؟ چگونه خصلتو رو در انسان ها میپرستید؟ اولا وای باشن، خوک سور باشن، بعضی ادمو هست که هوا بلندن؟ بله. هوا بلندون رو نمیپسندید؟ بهترین. بگذار که خوکسوری باشد، چون میگویند بزرگی هر انسان در خوکسوری اش است. اگر خوکسور باشی ادامون بوز با بلندی ها میبردوشتند. اگر چقدر با بلند گیری همون قدر با پستی ها میزدهی. با همین خاطر ما البته با گفتی شما روزی هستیم. خوب، از فهمیش شما، از نگوی شما خوشبختی یک زن در چی است؟ خوشبختی یک زن البته در اویلی خوب داشتن، فرزن، خوشبختی همین است بفکرم در یک زن همین است. بله. اگر شما وقت با اوکی برمیگشت، بوس همین سوهر رو انتخاب میکردید یا دیگر سوهر رو؟ سنت کلی؟ بله. بله. دوست میدارید؟ بله. حال دست می دارم. کدوم وقت می سروید؟ کدوم وقتی که گفتم که در خونه اگر طبقه باشه، تنها باشه، تنها باشه، بعد زوقم بیاد، بعد می سرویم. زنده می سروید؟ آنا اگر اگر خواهید که همیشه با صدای زنده از نیگورا خول و ترونه بشنوید، نمی دونم، باید که همسایشون باشید. از پسی در گوش کنان درگو که چیگونه می سروید؟ بله. بو کدوم هنرمند با غیر از برادر خود سروش خولف، بو کدوم صنعتکار مردو تو و امروز دوئت داشتید یا که نقشه دارید که همجای سروید ترونه؟ دوئت نداشتم، لیکن شاید که اگر یکم بدیلم باشد، یکم صنعتکار خوب، نقشه میگیرم که بو بسرویم. یکون سرودی خوب تو ها اگر... نکیم پایدو نشده از اگر پایدو شد البته پیشنهاد بود همین گونه پیشنهاد تو بودن؟ قبول نکردید همین لازه که نمیخواید چگونه جواب میدید که گفتی گپو هم سیر نرودو هم سیخ نسوزدو هم کبوب نسوزدو چی خیلی جواب میدید وقتی که نمیخواید ترویدن؟ لیکن بوز نمیخواید رنجوندن. چیگونه میشه جوابتون؟ خیلی میگویم که من حاضر نمیخواهم. شاید که در آینده. در آینده که خونم. حاضر نمی... نه. در آینده بوز صدایتون اگر کور کرد شود در دلی خود میگوید چونین. ابو کدوم سراینده؟ اومن از بینی سراینده زنها هست نفری که شما با صمیمیتی کامل گفته میتوانید که مناسبت خوبی دوستونه داریم با هم دیگر باوری داریم. با همه صنعتکاران مناسبت خوب دوستونه دارم. همه اونها رو دوست می‌دارم. همچون انسانم بهترین هستن. همه اونها خوب هستن. همه اونها رو دوستی دارم. دوگونه داره در زندگی؟ دوگونه. بله هست. هست؟ اوه بهترین. شما خوشبختید. چون کم از این گناه اولاد وقتی که یک نفری که باوری داری مثل خودت برایش داشته باشی؟ اگر دوگانه که مثال وایم میفهمد که مثال ایجادکار باید در فقط خلال نمیرسوند و بله. میفهمد من خیلی دوستان دارم. دوستان دارید؟ بله. بهترین. بگذار دایره اونها زیاد باشد. در آفریدن ترانه ها آهنگ ها بیشتر با کدام آهنگساز ها همکاری میکنید؟ با دوران رحمت جان همکاری بیشتر داریم و فرهاد زکیرف. آها. با دو نفر بسیارتر از آهنگسازان بیرون از کشور هم همکاری دارید؟ بله. حاضی اکنون سر کردیم با آهنگسازان هست. آهنگ اون رو من خونده بودم در کودکی. کدوم سرود هستید؟ شهر خالی هست. آها. شهر خالی جو. بیت کم تر زنده سرویت همین ترونه رو؟ از امیر جان صبوری هست. آها. این آهنگسوزی کدوم کشور؟ افغان. افغان. افغان تبور هست. از امون من امیر سرود رو خونده بودم. بعد فهمیدم که با اون به نهایت پسند اومده است. بعد از او من خواهش کردم که یک آهنگ برای من بکند. و همکاری کرده سده تو با امروز همکاری دارید.
нақша дорад ки ҳамроҳашон боз ягон сурудҳои нав аз шумо, яъне мухлисон интизор шаванд. ҳамин тарона шаҳр холиро каме бо садои зинда месароед? Акун дар кӯдакӣ хонда будам, сарояда будам, акун намедонам садои кӯдакӣ фарқ мекунад аз ҳозира. Шояд ки ба фикри шумо кадом садо ба фикри шумо кадом садо беҳтарин буд? Намедонам. Намедонӣ? Акун дар кӯдакӣ ман кор бисёр мекардам дар болои садои худ. Аҳа. Ҳози камтар бехушдам. Танбал шудед? Сабаб дар чӣ бошад? Сабаб шояд ки дар хонадорӣ, фарзанддорӣ истироҳатро дӯст медоред. Шояд хаста шудед. Намедонам. Ба ҳар ҳол, месароед? Бале. Марҳамат. Шаҳр холи, ҷода холи, кӯча холи, хона холи, ҷом холи, суфра холи, соғару паймона холи. Кӯч карда даста даста, ошноён андалебон, боғ холи, боғча холи, шоха холи, лона холи. Зинда бошед. Ана боз мегӯед ки матн дар хотирам нест. Будаст ку? Бале. Ин суруд дар хотирам аст. Агар камтар кӯшиш кунед, ба ҳар ҳол аз ҳамин гӯем уҳдаи чаққони ҳам боз баромада метавонед, мисли пештара. Шояд. Мехоед ки мисли пештара бошед? Чаққон бошед, бисёртар кор кунед аз болои худ? Албатта. Дар ҳаракати сахте иҷоди бошед. Акман намегӯям ки ман ҳозир танбал ҳастам. Не, танбал не, кор мекунам. Суръатноки каме сус шудааст? Бале, шояд. Шояд. Дар ҳамин кор вай маро энергия мегӯям. Қувва, бале. Фарзанд мегирад. Аз пай он мешави. Масалан аз мактаб мебияд, дарсҳои мана ҳамроҳ кунем. Аз хай чӣ халас? Ҳамин фарзанд эҳсоси модарӣ ба боло мегирад. Бале. Духтар чи аст фарзанди шумо? Чи ном дорад? Амира. Мактаб хон аст? Бале. Ба ки ба фикри шумо бисёр монанд аст? Чи мегӯянд мардум? Бисёр мегӯянд ки ба ман монанд. Ба шумо монанд аст? Бале. Беҳтарин. Ба сарояндагӣ завқ дорад ба фикри шумо? Ба фикри ман акун шояд дошта бошад, лекин ози мактаб хонда эсодааст мебиёяд, дарси мусиқӣ мегузаранд буд. Мегузарад? Бале, меояд, мегӯяд ки аз фани мусиқӣ ман панҷ гирифтам. Мегӯям ки аз дигар фанҳо не, аз мусиқӣ ҳам ту панҷ гирифтӣ. Албатта ба фикрам шояд ки ба хун гузаштааст ба фарзанди шумо. چون میگویند مادر چگونه ای که باشد چی جهانبینی چی دانیش چی یک استعداد یا مهارت باشد با فرزندش میگذرد میگویند همین چیز شاید از این لحاظ باشد شاید نمیدونم بهترین است این خوب است که باز شما قابلیت های فرزندتون رو در آینده با این نوبت میگیرید خب اینجا باز یک پیامه که دیگر اومده رسته است به ما از کومیل میگویند که السلام علیکم نیگوره چی حال دارید شنونده دویمی شما هستم من میخواستم که ترونه رو با صدای زنده خود سرایید ترونه گفتن نامش رو ننویشتن خیلی بگذار از انتخاب خود نیگوره باشد یک ترونه با صدای زنده کمی باشدم барои шумо садо медиҳад. Як тарона, кадом тарона бошад? Нанавиштанд. Номашро нанавиштанд. Биёед пеш аз он ки шумо месароед, аз байни ин қадар таронаҳое ки шумо имрӯз доред, барои худатон, ки дар вақти холигиятон бисёртар шояд месароед, дӯст доштааст барои худи шумо, кадом суруд аст ин ва марҳамат, метавонед онро сароед? Ташаккури зиёд авалан барои лутфашон, албатта месароед. Таронае ки худам дуст медорид. Аҳа, ин кадом тарона аст? Ба қариби дар Наврӯз ман сарояд. Эҷод шудааст? Бале. То кае бевафо намеоӣ, мурдам аз ғам чаро намеоӣ. То кае бевафо намеоӣ, мурдам аз ғам чаро намеоӣ. Оташ афканди ву шӯхӣ дорӣ, пайкарам сух чаро намеоӣ.
آتش افکنده و شوخی داری پیکرم سوخ چرانم آیی بهترین زنده باشید صدای شما بگذار خسنه باشد نیگورا به فکری شما همچون سرویانده در کدوم ژانر سرود سرویدن مهارتی بسیارتر رو طلب میکند و اندیشه شما در کدوم ژانر؟ من ژانری فقط استرادی رو خوندم به خلقی بعد فکر میکنم از دای آنها من بر اومدم لیکن دیگر ژانر رو من نمیدونم تا چه اندازه دشواری دارد یا که آسانی دارد نمیدونم فلک سرویدید؟ نه مقام سرویدید؟ نه نیتو نقشه دارید؟ فقط استرادی و خلقی نقشه دارید که در دیگر ژانر ها نیست خود رو بسنجید؟ شاید بله شاید در آینده بله با فکر شما بحری پیشرفتی بوز هم سطح دیگری بلند گرفتنی صنعتی تاجیک امروز چی نمیرسد؟ امروز آهنگ های بهترین باشد و کم هستن نمیرسد؟ بله آهنگ های که مثل اجادیات یعنی از خودمون باشد بعد از صدای خوب هم بسیار هست سرانده های خوب داریم نمیدونم آهنگ سوزونی خوب نمیرسند؟ شاید کم ترنده؟ خیلی هستن به هر حال کمند چون این رو شما قید نمودید خیلی حال کمند کم هستند سوال هست که خودی شما میخواستید که همی سوال به شما پیشنیاد شود لیکن تو حال نشده است میخواستید به اون جواب گوید همه سوال های دادگی هستند یکان سوال نموده است که نداده باشند نداده باشند بله. در صفحه تلگرام محبت نوشتند میگویند السلام علیکم نیگورا بار دیگر خوش آمدید و رادیوی همصدو از شنیدن شما خیلی خرسند هستم میگویند و محبت گفته استودند که شما دوامی سوهو زیاد در صحنه هستید همین قدر سوهو نمیدونم چند مرتبه آرایشی روی موی کرده باشید موی های شما تو هنوز غفص و دروزند اسرارش در چی التیموس با من گوید گفتند موی سر من بله غفص است این از میراث ماندگی میراثی است آبادی است خاله های من مادرم حتی بی بی هم خیلی غفص بودن موی سرشون از آنها به من میراثی مانده است فکر میکنم پروریش مخصوص میکنید نه همین چگونه یک است همون گونه مخصوصا من نمیکردم نمیکنم راستیگر بهترین کدوم حالت است که خنده شما رو میورد بازن؟ حالتی که شاید یکم نغمه فرزندم باشد هست یکم خیلی خنده تو میوید بهترین عزیزونی دل یک ترونه گوش میکنیم از بونو نیگورا خولوا و بعدن بوز برمیگردیم موجی مورو پایگیر باشید فرصتی خیلی کم داریم ولی به هر حال داریم پیامکوی شما رو مو با نوبت گرفته استوده و تو قدریم کن همه اونها صدو خواهند داد اینک برای شما بوز یک ترونه از هنر پیشه محبوبی دوست داشته شما بتنفس بو زرنگاری رستم عزیزونی دیل برنامه بی‌تنفس است و بار دیگر خاطره‌سان می‌شویم امروز در مهمونی ما قرار دارند یکی از سراینده شناخته و دوست داشته مردمی تاجیک نیگورا خولوا بار دیگر خوش آمدید میگویم تشکر زیاد نیگورا بونو چون میگویند بهترین لحظه و خوشترین لحظه خیلی و خیلی زودگذر است و من میبینم که علاقه با انجام برنامه ما متاسفانه که مگه دو دقیقه وقت مونده است خوب با مخلصانتون در باره نقشه های ایجادی خود با آینده نزدیک چی نقشه ها هست کنسرت از شما انتظار شوند چی ترانه ها انتظار شوند مرمت سخن به شما نقشه ها بسیار زیاد است یک سورپرایز دارم مخلصانی خوب بعد میبینم انا همه رو بسبر کردم موندید مونیسون مونیسون سورپرایز رو انتظار میشویم و چی تمانیو دارید چی گفتنیو دارید با شنوانده های رادیو با
مخلصور همیشه سر بلند و خونه آباد باشن، خوشبخت باشن و در وطنی که امروز زیبا شده است و از روز تا روز زندگی کنن، همه وقت خورسند باشن، خوشبخت باشن. بهترین. مونیس تشکری زیاد میگیم برای اومدنتون، برای قدم رنجان مودنتون، برای شما در زندگی خوشبختی، موفقیت های دستوورت های نوی ایجادی، موفقیت های بلند تمنا داریم. بگذار همیشه در دل و دیده مردم باشید و بگذار ترانه‌های شما همیشه در فضای دیار تنین انداز باشند. تشکر زیاد. بار دیگر خوش آمدید. با شما نیست. تشکر زیاد. سلامت باشید. زنده باشید. تشکر زیاد. عزیزان دلیو داور میشیم که در مهمونی ما امروز قرار داشتند سراینده پسندیده مردم تاجیک نیگورا خولوا و در برنامه به تنفس با شما من زرنیگوری رستم. خیر میگویم. همیشه با ما در امانی خدا باشید. به تنفس با زرنیگوری رستم.